انبیاء تمام شہداء و درجات بلندی دوبارہ سورۃ المبارکۃ الفاتحہ. بسم اللہ الرحمن الرحیم. پروردگار محب و حرمت اہل بیت اطہار علیہ السلام، سراد حاضرین مجلس، تمام آقا عزادار چاچا دی مجالس و انعقاد کی حصہ دے خدایا حاجتوں نے پورا کے، بیمارانی جوڑ کے، مسافران تے خیر ہو کے، سراد کل جہان مؤمنانوں باد ورزن محفوظ ولرل کے، دشمن اسلام، دشمن پاکستان، دشمن مذہب حقانی کو نابود کے، نمود کل مشکلات و حل، نمود پیشوا ظہور دب ظہور بند تعجیل وکے، دعا قبولیت مومنان و حفاظت دشمنان و نابودی و مولا ظہور پر نور تعجیل پارا مینی نڈاک قلان صلوات اللہم صلی علی محمد وآل محمد. اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم، الحمد للہ رب العالمین، ثم الصلاة والسلام على شفیع المذنبین، حبیب الہ العالمین، ابی القاسم المصطفى محمد. والسلام والتحية والإكرام على وزيره ووصيه وخليفته بلا فصل أمير المؤمنين وعلى بنته السيدة الجليلة المظلومة المحرومة عن حق أبيها، سيدة نساء العالمين، وعلى أولاده الأطيبين، لا سيما بقية الله في الأرضين، واللعن الدائم على أعدائهم أجمعين من يوم عداوتهم إلى لقاء يوم الدين. خدایا در اہل بیت و دفنو زہرا بی بی قاتلان میں لعنت ہو کے. وبعد قال الله سبحانه وتعالى في كتابه المجيد، أعوذ بالله من الشيطان الرجيم، قل لا أسألكم عليه أجرا إلا المودة في القربى. وأيضا قال رسول الله صلى الله عليه وآله وسلم توصيفا لبنته فاطمة حوراء إنسية بآواز بلند صلوات اللہم صلی علی محمد وآل محمد. وعجل فرجهم. عزت منو قدر منو خالق منان و مہربان دی مقدس بارگاہ کی دا حاضری تم قبول کی. اللہ مہربان دی جے کے نسل خستے شوئے ہریو قدم تیری دن کے ہریو سکن بیانون کے ہریو حرف اور دن کے ہریو لفظ اللہ مکڑ دوبارہ دا دنیا دا آخرت دا کامیابی اور دا قبر درنا ذریعہ جوڑا کی. آمین. قدر منو
دا ایام غم، دا ایام سوگواری، دا مقام دا شپوریزو، دا ایام فاطمیہ مجالسو دا سلسلہ دیگا بلا ورد شروع شوی دے اور تاسو مسلسل دا خرب و عالمانونا دا بی بی دو عالم صدیقہ کونین متعلق اغا خرق کلمات، نورانی جملات، دا مودت اور دا محبت اغا الفاظ دا تاسو آورو مستفید کے گو طالب علمانہ انداز کی ماتا امر و حکم شوئے زب و کوشش کون دا خدمت حکم بیل کو مولا وسپا او کا ارادہ جو دی صدا مجلس نور ہم نورانی شی کم مراد کم حاجت دزر کے روڑے دے نامراد رخصت نشی دی گناہگار شفیتا اللہ دا بی بی دو عالم صدیقہ کونین باب فضیلتنا باب مناقبنا سیرت و کردار دا بی بی دو عالم آغا نقش دا خدمت کی اللہ دی گناہگار شفینا جاری کی و خرق صلوات خدیا دا کائنات و سرداری کی دا بلند آواز سرواز تو حاجت زلت کی ونی سا بلند صلوات ہستی متعلق دلب کشائی قوم صدچا احترام دا عرش مالک رب سبحان کرے دے صدچا قدر دا انبیاء و سردار کرے دے دا اوسیاء سید و سالار علی مرتضی صدچا احترام کئی دا جوانان جنت سرداران چاہتا سلام کئی دا غینامہ زہرا بیوی دے زدسا بیان دا آگے ورمنے وکون براخی خستلو خبر بلگنو اوسا پوریزا یقین سرگلے شم عالمانو نگو تاسو خرق شیرین زبانی کے دیر سا اوریدی وی دیر سا بیانات مگو ذہن کے ریکارڈ کری وی ما دا قرآن مجید یو آیت دا خدمت کی مشہور و معروف آیت متلاوت کو آغاز رندی جملے نہ کون دا چا متعلق رب سبحان امر اور حکم وکو صدنی محبت لازم دے دا آگو ہستیانو مرکز فاطمہ زہرا دے قل لا اسألكم عليه اجرا الا المودة في القربى زد شیعہ عالمانو لکلی کتابونو نانا اہل سنت رونو ددرانو عالمانو کتابونو حوالہ دیر کویشم ایوادرانا نماد علامہ زمحشری خپل کتاب ربیع الابرار کے ددی آیت پر زمن غا بزرگوار تحریر دا کئی صد چا متعلق رب کبیر حکم وقت صد دو مودت و محبت لازم دے توجہ مدیر رونا شبیت حرکت کی رکاوات صدمان صلی اللہ ڈالی نعرہ حیدریہ غا بزرگوار دا مرسل اعظم دا نبی رحمت یہ فرمان دی آیت ذیل کے درج کئی فرمائی قال رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وَأَنَّهُ نَظَرَ وَأَشَارَ إِلَىٰ عَلِيٍّ وَفَاطِمَةَ وَالْحَسَنِ وَالْحُسَيْنِ اب بزرگوار فرمائی دا آیت ذیل کے صدی آیت دباد سردار انبیاء نگاہ رحمت سر غولیدو توجہ مدیرو اور اشارہ نبوت سر اشارہ ہوتا چاہ طرف تا ایچکم طرف تا اشارہ ہوتا دغم مشارن علیہ یو ذات مقدس دا علیو
یو حضرت زہرائے مرضیہ یو حسن مجتبی یو حسین سردار شہداء پیغمبر دو طرف تک اشارہ وَكَأَنَّهُ قال اور فرمائے شیدہ کو زبان اقدس جاری کو هَؤُلَاءِ الَّذِينَ امر اللہ تعالی بمودتہم سرکار دو عالم فرمائش اہل سنت درن عالم خپل خرو قلم سر خپل کتاب کی تحریر کا نبی مرسل فرمائی قرآن کی صدچہ محبت ذکر دے گا اندہ پنجتن پاک دی دیکھی مرکزی حیثیت صدیقہ کون ہے سڑک نبی روکا طالب علم لگ لگ کو مشغولی کو مخی ممازال کو ظاہرہ دماغ کو کس ربا سرابہ دے سی اخیار خبری نزدان مغسی پر جوش و پر سوز لہجالی تو طالب علم ضرب القل انداز کی قوم قدر بسم اللہ جا بجا دمو درانو اہل سنت و عالمانو خلو کتابونوں کی زہرائے مرضیہ سلام اللہ علیہا اسم محترم سارا نما خواگا دا بی بی بنت رسول خپل کتابونوں کے کتاب تا زینت بھی کڑے دی نمی سارا اور دا اصحاب رسول اگو رختن کی اصحابو رختن کی نبینا کن سبو اور دلی دی خپل کتابونوں کے درج کڑی دی کتاب نے مسند احمد بن حنبل جلد نمبر 2 کتاب کے حدیث نقل شوی دے مسلمانانو ورونو ایو ډیر ګران صحابینا توجه مدې کړو صحابی چوک دے حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ پیغمبر اسلام نے نقل کئی مرسل اعظم دی نمخ کے سورہ زبان اقدس احادیث دی ابو ہریرہ بزرگوار فرمائی ما پیغمبر نہ اوریدلی دی سمعت عن رسول اللہ کی علی کلی دی توجہ مدیورو بسم اللہ کوئی سی مرحلہ تسرابا سمجھے کہ حضرت ابو ہریرہ فرمائی نبی صرف بیان ندی کڑی چما اوری دلی دی نبی سے خیالین دی سغام علی دلی دی توجہ مرے انہوں آئی وٹنس کا چشمدید گواہ دا بزرگوار حضرت ابو ہریرہ فرمائی مرسل اعظم سب بیان کولو خپل انگشت شہادت زنو کسانو طرف تا موڑتے ہوئے نبی رحمت اشارہ کولا اگا اشارہ والی دلا زبان اقدس ندا فرمانند مصطفیٰ نبی معوری دل اے ابو ہریرہ اشارہ چاہتا ہوا اور فرمان دا نبی سبو حضرت ابو ہریرہ روایت نقل شوید کتاب احمد ابن حنبل مسند کے جلد نمبر 2 راشمہ گنہگار نہ پختہ نہ وکا حدیث الفاظ داری ان ابی ہریرہ ابو ہریرہ دیئی سمعتو ان رسول اللہ ما رسول اعظم ندا موردو انہو اشارہ سپیغمبر اشاران کریوا الى فاطمہ تا زہرا کا رفتہ آجی واہ تدسی مراوار ناس کی مانا لغلا پاتے ہیں جزاک اللہ اللہ کا سواباد لرم و دوستانی عزیز ماں بزرگ علماء خورو کتابونوں کی دارا جملانی دلیلے جو دنیا کے پلاٹ نشی خستے کا پاک و پیشوایان و طریقہ ورطا کری تا سو جنت کے اوسن پلاٹ خستا لے جو بڑا سب ہوئی آیا گا آنا انہوں نے دس سارا خبران چاہی دی تلک زمان پر نسگیر راشے کا
زوز د تاخر خدمت کوي شم خپل ځای بچت ولا پرېږدي کوم بیمار نه یې رنځور نه ما پورې نسګیر راشي زه به د تاخر خدمت وکړم ذکر صلوات سره ماحول هم ښایسته کړو لږ ممبر پورې نسګیر راشه د تاخر زیارت وکړم بلند صلوات ماحول ندی موسم سڑ محسوس نہ کی گرمائش در تدیر کی جو بلادو کا بغور کے ہوا نوان دے نارا لگاؤں ٹول بلا سنو اچھات کے دلاس بدا کلا پکار رچی زبان بدا کلا پکار رچی صدا حیدری کا رار پنامی باندے نہ لاس اچھات چی نہ زبان گویا شی ہویا حیدری اللہ محبات لرا دنیا کی چھوک لاکھ نشی خستے کا پاک پیشوایان فرمائی متاسو تا طریقہ درتا کو جنت کی اسکیم شروع ہے بلڈیزر اور ملا گیا چھوک آگے شما کوئی وہ سانا رضی کے انسٹالیشن باندے کسکنو باندے زمکی ملاوی زانتا ہوں والا ماں باپ وہ سانا رضی کے تاسو ڈاکومنٹس جامع کو حدیث د کرام انداز مشوق زکا دے دوستانو زد غارم بیدار د زینا رخصت شی نہ د تازر تانشی نہ د مارکو نہ گار بسم اللہ بسم اللہ بسم اللہ زد مارکو مقام کو ان کہتے کنا دوستان عزیز طریقہ داد فرمان د نبی مرسل دے جنت کے او سانا تاک پلاٹم ملوی گی قبضام ملوی گی یا رسول اللہ کار سا وکم نبی فرمائی شیطان سے خشیو گورے خبر آورے خوکار بزر تراشی ذکر سبحان سارا سبحان اللہ گیا اللہ جنت کے یوز مقام دتا پنا میں رجسٹر کئی ورباندے ونام دا قبضے دتا پنا میں رہے اس خبرہ کون کرو نور سزر طبیعت نہیں صرف ذکر ماشاءاللہ سبحان اللہ کوا ما سر بسواب کے شریک شے دماغ گناہگار بلغ زرون ڈاٹا اجازت خوشتاؤ ہوتا بسم اللہ حضرت ابو حریرہ روایت نقل گئی حدیث پاک نقل گئی مرسل اعظم کا سنبی رحمت خبر انگشت شہادت سر اشاروں کا اور نبی رحمت خبر زبان وحیدہ دا جنبشوں میں سرا الفاظ دماغے کو ساران ٹکراؤ شو ما سینے سارا ما سینے نا کوشا کوزا دماغ رکھے مسکن جوڑ کر یا ابو حریرہ دا الفاظ سو ابو حریرہ فرمائی اشارہ الى بنت زہرا نبی رحمت اشارہ خلیل زہرا کا وقا واشارہ الى علی والحسن والحسین اشارہ علی زہرا حسن و حسین کا بعد ازا نبی مرسل فرمائش کو زبان صداقت جاری کر نبی فرمائی او مسلمانانو یاد وساتو دنیا کے ہر چاہ سارا محبت اشتاوے چاہ بزرگوں کے کینے اشتاوی دمام مصطفیٰ چاہ سارا تعلق اشتاوے زد دنیا کے وارم اظہار نبی وکم انا حرب لمن حاربهم وسلم لمن سالمهم زد آگ چاہ دشمن چوب زد زہرا دشمن دے نبی فرمائی ابو حریرہ نقل کئی دوستان خوب نبی دا امت اور خوب صحابی دا مسلمانان عالم فرمائی نبی دا فرمائی چون سو علی و زہرا حسن و حسین سر کیناوا کون نبی فرمائی ماور سر کینا دے وسلم لمن سالمہم وولی لمن بالاہم نبی فرمائی ترجمے کے الفاظ نمازی ترجمانی دا حدیث فرمائی
آغا چوک دا ما مرگرے چا چوک دا دو مرگری دی آغا چا سارا دا ما صلح و عاشقی چا سا دو سارا توجہ مدیو بسم اللہ زہرائے مرضیہ مجلس تروتلو مطلب دا دے دا اعلان دے یا رسول اللہ ما دتا زہرا سرامینا دے نبی دا مقام محمود نا آواز کئی خامد تا سرامینا دے بسم اللہ سبا مقام دے انشاءاللہ بیا ملاقات تو کا زندگی براخی وا رضا اصحاب با وفا اصحاب با صفا رختن کی یارانی مصطفیٰ رختن کی نبی نے اتسا اولی دلی دی غنہ پختن و کلک موتا تیر کو دا نبی رحمت نگاہ کے دا زہرا کم مقام دے رختن کے صحابی دا پیغمبر صدقہ نما سلمان فارسی وا ہو کلانا صد رسول اللہ نانا کلانا دا زہرا کور سر وطرن شو نامائے سلمان محمدی شو رختن کے صحابی دیکھو معمولی مقام کو نہ دیکھو دا سلمان متعلق دا مرسل اعظم فرمائی غیر معصوموں کی تو غیر معصوموں کے آسمان سلمان نزیات رختن کی بے سارا سویرہ نہ لے گڑی تو شاید کوئی نشوی معصوم اصحاب طول خدیمو بینگران اور نبی تو فرمائی اصحابوں دا سلمان اصحاب دا سلمان مقابلہ نشی کلے طول اصحابیو بندے ندی بیا اصحاب دا اہل بیت مقابلہ چیتا کویشی رختن کے صحابی نبی فرمائی دور رختن کہہ دے تب چاوے نواد صدیق چگہ دے نبی فرمائی ماں نگاہ کے صدیق سلمان دے بسم اللہ رختن کے صحابی مرسل اعظم رختن کی نبی نہ نقل کری روایت سلی ہونے اور بسم اللہ بسم اللہ سلمان بزرگوار فرمائی فرمائش نبی مکرم مصطفیٰ نبی دے پیغمبر فرمائی من احبا اب اوریدن امینہ دین نبی خبر نبی دوستانو انداز کو بدل مینو خبر انبازاڑی دی فضیلت باب کے نبی مکرم فرمائی من احبا فاطمہ بنتی فہوا معی فی الجنہ چانس دلتا رغلے ہی تو زبارم شبس کی کے تاتا یو حدیث کا نبی پاک ہدیاتم زرب نقش کا بیان مجلس زہرات رچے ایام فاطمیہ در میں رچی کو بیا پکار دے دینا زیاد اشتیاق اور شوق سرارنا وزا عام زیتا دنر رچے عام ہستی یاد تا دنر رچے عام مجلس تا دنر رچے دا حسین مور نامے کے زورا زور دیتا تا دا صدیر گئی تا دا تشی مستحق دا جڑئی نبی رحمت فرمائی سلمان بزرگوار نکل گئی رختن کے صحابی رختن کی نبی نے فرمائش نکل گئی نبی فرمائی من احب فاطمہ بنتی فہوا فی الجنت معی چوکان سے زہرا محب و حبدار لے نبی فرمائی لیٹ صحیح ہوا وہ جنت ترسی چیت ابسی جنت ترسی لیٹ صحیح خود سی بہشتہ دا زہرا بی بی دا ازادار و محبان و مقام ملجا و مہوا بہشت برین دے بہشت بخام خلصی سرگی ما تغڑاوا توجہ ما ترسلی یا رسول اللہ بہشت چولو پارا یوران کھونا لے سب خیال مدی رو آیا جنت چولو دا پارا یو شان دے آیا چولو ایوان مرتبہ دے نانا دوست عزیز نماز گزار ہوئے کہ پل مرتبہ دے دروشدار ہوئے کہ پل مکان دے ازادار ہوئے پل مکان دے توجہ مدیر بسم اللہ عالمان ہوئے کہ پل مکان دے دا شہداء ہوئے پل مرتبت دے دا انبیاء ہوئے پل مقام و منزلت دے اوسیاء ہوئے پل مرتبہ دے مخی قدم خلا ائمہ اطہار ہوئے کہ پل مرتبہ دے صدیقہ کونین پل بدور ممبر دے مرتضی علی وزیر مصطفیٰ جانشین بلا فصل
مصطفیٰ نبی خپل مقام نور و عظمت دے سردار انبیاء خپل مقام دے یا رسول اللہ تدیائے خوددار دا زہرا محبان دا بی بی صدیقہ کونین دھول و بہشت تھی بہشت جلو بارا یکسان نہ دے یو بندے نہ دے ہر چاہ بلا مرتبہ دے یا رسول اللہ خوددار دا زہرا ہو کم مرتبے باندی بھی کم منزلت باندی بھی کم مقام اعلیٰ و عرفہ باندی بھی سلمان رختن کے صحابی نبی رختن کی نقل نہ کری نبی فرمائی فَهُوَ فِي الْجَنَّةِ مَعِي ازادار و حمدان رضاہراب عام مقام نبی کم مقام محمود باندے زم مصطفیٰ العوام ما چانکتا بدا زہرام و حبان ایلا قدر خوب پیشانا دا رسالت نگاہ کی دا قدر سورا دے دا کم زرق کی دا گوھر دا محبت و دا مودت روڑے دے کون موتا سر شاید قدر نبی سرور کائنات صفحہ دیر قدر دے مخی نبی فرمائی یاد وسط و مسلمانانو چوکم حبی و حب فاطمة بنتی نافعن و بعبارت اخرى ینفعو فی مئت مباتنا احوالہن عظیمہ او ازاداران زہرا اے عاشقان و کافرے دتا عظمت سرور دو جہان نگاہ کے چھوڑا بلندے نبی فرمائی سے دا چار رگو پاکے دا زہرا محبت یا خیری دا مین ابھی سلو دیونوں کے پکار رچی بسم اللہ خبر ہمیں نہ دیکھا ہوں لیک ذکر تو سبحان تواسط ولدادا شویا سبحان اللہ ماشاءاللہ جنت کی دیو کی واسمہ دتا پرمیش والا کو تو بی بی لما کو مقام کا ملنی کی کو سنت اور بیکار شروع کا نماز تالی کلی دے کا پلاٹ باندھے خود خپل عمل سارے ضائع نہ کے ڈاکومنٹس و نسی دے اب حوالہ ختم نہ کے نماز تا بہشت کلی کلی دے سرکار دو عالم فرمائی دا محبت دما محبت دما دا گران الزہرا مومن تب منفعت مل گئی فائدہ برسائی 110 مقاماتوں کے غفل جیونا دیر ہولناک دی دیر سنگین و سختی دیر سخترین مقامات دی غسل و سخت و جیونوں کے طول بسر گردانوی دا زہرا محبان و امن و سکون ویلہ سبحان اللہ سبحان اللہ توجہ کو رونو زدوارا من دا بی بی پنامی باندی ڈاڈا زرکور تستون شے عمل تکاوا ورمانی در تا گیرنٹی و زبان دا صداقت نبوی ملاو شوی دے بے بیغاما ہوسا نبی رحمت فرمائی الیسرو ذالک المواتب سو جیونوں کی بد بی بی محبت نمو پکار رسی ہویا سلو جیونوں کے سو 100 مقامات کے متب زہرا بی بی دا مینا دا مجلس فائدہ رکھیں نبی مخ کے فرمائی الیسر ذالک المواتب وہ مقاماتوں کے وڑا وڑا جیونا در تاکم سبحان اللہ سبحان اللہ وڑا وڑا جیونا سل سخت جیونا دی نبی فرمائی غسل کے سلور پینزو وڑا وڑا جیونا در تاکم تب وقت سے غزیت کی وہ تدورا قابل نوی وہ محبت زہرا بتا قابل جوڑ گی یا رسول اللہ کم مقام نبی فرمائی پہلا کم جیتے سٹھول بسخت سنگین اور ہولناک کیفیت کی مبتلاوی نو خو محب زہرا ورنہ باچوی الموت سکل زنکدان نوی سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ زنکدان سختی کونو بشک سختی کون تعلیمانو نا اولیدلی زنکدان دیر سخت وقت دے خدایا زنکدان بسخت نینوتے آسان کے امید وسط آسان بزکلی سو پوری چد زہرا لمنا دلاس نا کوتا نشی کلاسا نشی کو ڈاٹا او سورمنی دو جہان باندے نبی رحمت فرمائی الموت زنکدان بٹولو تا سختوی خو زہرا بی بی منے لرون کی تب دیر آرام دے ہوئی غب پویوں اور باندھے نشی نبی فرمائی سخت و دیونونا سو وڈو کے زید ایمان نظیر کے غاصب نبی فرمائی والقبر
قبر بنورو پارا کنداوی د زہرا بی بی عاشق د پارا د جنت بروزہ سبحان اللہ سبحان اللہ تدریجی گفتگو دیکھتا دوستانو انشاءاللہ تتیمہ اور تکملہ بسبا دتا خدمت کی گزارش کون کل خبرینان مانگی کون کی باما زحمت نہیں مبتلا کہ ان کے رب کی زحمت کون اخیری جملات میں تانک تو نہیں ہو بسم اللہ نبی رحمت فرمائی دوائم کون سے چیتا بد زہرا بی بی محبت مومن پکار رسی ہویا قبر لے قبر بنور چاپارا تانگوی تاریخوی تنہاوی د زہرا بی بی محب سکلا قبر کے چیگوی نب تنگیوی نب کیاروی تانگیوی ختمشی وسعتونا بورتا د بہشت ملاوشی تاریکی بھی تیارہ بھی دا قبر ختمشی نور زہرا سر قبر رناوی دریم وصف اور توصیف دا قبر دادے سے تنہائی دے گا یہ نور بد مومن سانگتا ناستوی غاب مومن سر مشغولیں کئی عبد العباد چورا پوری دا محشر دا میدان آواز نبی شوے دا قیامت میرستان گاس کا نبی شوی نبی فرمائی غانور دا زہرا دا محبت کو دی مومن سر مشغولیں کئی تنہا بھی نبری گلی سبحان اللہ طالب علم یمتن دوستانی عزیز تبلیغ بنکوں فضیلت باب نہ اور سمندر نہ قطرہ بندر کا پیش کون نبی فرمائی دریم آغا مقام سے محبت زہرا بد مومن پکار رسی آغا مقام دے نبی فرمائی چوک اور رفت سبحان اللہ سورہ خوش قسمت آئیے دنیا کے دنیا کامیابی گارنٹی چاچا تا ندیوی کڑی نبی رحمت دنیا کے تاتد آخرت دا کامیابی گارنٹی دے رکڑا یا رسول اللہ بل مقام نبی رحمت فرمائی والمیزان اسلامی عقیدہ قرآنی عقیدہ دادے جنت و جہنم تطلو نوران دے ایوہ طلد اعمال و بلگی دلیوی غیطلے کے با اعمال اول پلدشی نیکیانے چاہ چورا وزنارے آنگا مطابق بھی بہشت مقام دی گناہانے چاہ چورا سنگین جہنم کی بھی آنگا سے مرتبت دی سرکار تو عالم فرمائی تلت مومن قبر نرا پاسی تلت اعمال ولدی گی رحمت دو جہان فرمائی مومن غام ونکی سکلت تا اعمال تللشی زبطل سراوی لاڑوان سبحان اللہ سرور کائنات فرمائی زبور سراوی لاڑو غم ونکی تاکہ قیامی بدتلی ایو طرف توا چولشی ابو رایان بدتلی بل طرف توا چولشی ان دا احادیث و نچوڑ دیتا خدمت کی دی پیشتوں سورا پوئیے گے گا مطابق ساتھ و توا جبی تا حرکت ویرکوا ماسر ثواب کی شریک شاہ نبی رحمت دو جہان فرمائی نکیانی دوا چاہی تلی یو طرف تا برایانی بدوا چاہی بل طرف تا غیر معصوم یہ کم گناہگار یہ منزونہ دروڑی دی روشے دروڑی دی مجلسونہ دروڑی دی زیارتونہ حجونہ دروڑی دی خیرات صدقات نزورات دروڑی دی خوبا ٹولی تو دنکیانو تلے کے واجولو وزنی کام ہو برایانی واجولی درانے میں سنگینے میں غفوزہ تلا پرتا دے دنیکیانو ہوا کے زنگی دنی آویزان تلا دتا دنیکیانو غب زنگی کی نبی رحمت فرمائی بے وزن تکا دی منز دکڑے خودے کو
روڑے دا دے ویلار پا منزوی مزغوب کی دو دکانو بسم اللہ سبحان اللہ نہیں مغزور زم شیطا پیغام اندام سارے منج دا روڑے دے ویلار پا منزو سار سجدے کی تبھی دو مزغوب کی کاروبار لین دین قرضہ و مقروض مزغوب کی سل قسمہ خبری کو دا مزغوب سے بنچے تو نبی رحمت فرمائی منج دا باطل نشد راہ تلے پورے خو وزنی کام شد توجہ مدی بسم اللہ روجہ ستلی دے کنا خلی باندے خروجاوا کلستر کا غلطہ شد غلط زیلی دلے کلا غوید غلط شد غلط شے اولی دلے کلا جبا غلطہ شد صفو یا کنا سبحان اللہ خطر خلینا و تلی نبی رحمت فرمائی دا تارو جاتلے پورے راہ اغلا خوازہ کی کام دے بس دوستانو وقت نظر کام زبادہ کم عمل کم وزن کمی دل زیادی دل درتا بیان کم وقت پڑے والا گی رحمت دو جوان فرمائی تا منزون روڑی دی خو بے وزن دی روجے درستولی دی بے وزن دی شپین منزون دشتا خو وزنی کام شوئے دے نکیان دشتا وزنی کام شوئے دے صدقات و خیرات شتا سبک شوئی دی وزنی حلقہ شوئے دے نبی دا فرمائی تاکہ مذکب رستولی خودی گا تلا دا خالی نرے بسم اللہ نکیانو دا تا خالی نرے گا مات گوڑ صحیح خود تا رستولی دی گا تای مات گوڑ صحیح را آستا وائی درانولو کاری دا ماں دے سبحان اللہ خطیر آستاوا واللہ دا روایت و ترجمانی دا کون زان نا خبرانا کون ذمہ داری سر دیر مقدس مقام باندے ناسیم دا زید بیدینا خالقو نا دے نا دا بیدینی دا بیان دے بیدی باندے غلط خبر کولان جرم دے غلط خبر اوریدو دا بات چک پتی کی دلان جرم دے سبحان اللہ تخلیق ہم ہوئے ہیں جو زہرا کی دعا سے تخلیق ہم ہوئے ہیں جو زہرا کی دعا سے منسوب ہر ایک سانس رہے کرب و بلا سے مجلس کو تماشا نہ بنا اپنی آنا کا مجلس کو تماشا نہ بنا اپنی آنا کا زہرا نہ چلی جائے کہیں فرش ادا سے سبحان اللہ نبی جو عالم فرمائی ترا واستوا صحیح بیابد بعد ما کال یا رسول اللہ تب سکینو نبی جو جہان فرمائی ما زخدہ سے تشتا دی نیکیانے تاروڑی دی منزد دے بے وزن دے روجہ دے بغیر دے وزن دے نیکیانے دی بغیر دے سبک حلقہ دی کو وزنی نشتا نبی رحمت فرمائی زبخ پل شفاعت سارا اور بیاد زہرا بی بی محبت سارا سبحان اللہ نور محبت و ولایت ستا اعمال و بنیاد کی روڑے دے سروری کائنات فرمائی دا نور بزدتا دا نیکیانو پلے کے چھیگنو دا نور محبت زہرا و کمال داوی دا تا نیکیانی بوزنداری کی طلب کی جاشی دا ما شفاعت سارا دا ایوا گناہ معاف شی گناہانے بدو حلقہ شی نبی فرمائی تا تچپاتا دینا چتا سڑ سندان کے گرم بشترا ہیٹر انگیٹی دا پریخ لاکا آگے محبت زہرا کے مجلس ازائے فاطمیہ کی دا شرکت وکا نبی فرمائی تبھی آگ وقت قدر وقت سے کلا تلا دتا دا اعمالو لگی دلیوی دا مجلس کو دتا پکار راشی مخ کے یو قدم خلم نبی فرمائی والصراط بزرزر خبر اگو مخ مدیر واپستو نبی مرسل فرمائی بل دے زبر دے کی محبت زہرا دا مؤمن پکار رسی غارہ مقام دے پولی صراط بوی دا جنت و دا جہنم آخری مرحلہ بوی نبی رحمت فرمائی پولی صراط سلام دے جہنم دے پار باندے جنت یا خیدے دی پولی صراط باندے ہو
ځنې کوزه پرېږدي واہ جی واہ را به پل صراط نه پورې نه شي خو ځنې خلک په ډېر برق رفتاري سره د بجلی بڑک پشان تیر شي وابور جملہ شک پاتے نشی نبی دو جہان فرمائی دا برق رفتاری دا کیدیشی دتا عمل کے دور زور نبی چتا بجلی پڑک پشان پوری کی دا محبت دا زہرا آلے ماشاءاللہ والمحاسبہ سردار انبیاء فرمائی بلکم جیسے غزی سخت مقاماتوں کے نبی فرمائی دام وڑو کہہ دے دینا کٹ کٹ نو رنشتا سغزی بدا زہرا مینا دتا پکار رہی والمحاسب حساب و کتاب کی گی کم بد اعمال و بد عقیدہ خلقو تا نشوے کوئی خبری بسم اللہ بد عملہ اور بد عقیدہ خلقو دا پارا و گچلاس با اعمال نما ملاوشی نیکوکار دا خیر و عقیدے چیختن آغا خلق سے دا محبت زہرا شکار دی پخیلاس دا زہرا پلاس با عمل نما ورطا ملاوش دا محبت دا زہرا بی بی دے دوستا گیا دنیا کی کبوسا پوری جمدی یوں دا دمو کمال نہ دے دا زہرا بی بی دو آرے کستر کا منچاتا دے کائنات عالم دنیا عالم کے قدمو سترگا اسا پوری پر عزت اچاتا دے ددمو کمال نہ دے تد چاند دست شفقت و دست کرم سویرہ دے سماؤ کا اچاتا سترگا پا اچاتا سارو بار ذکر دی دوستانی عزیز تو صرف نہ ما خو خواہشتا دے تا انگور اڈیرہ دے شوا سباب ہے انشاءاللہ دینا مخی مازال وکم کا توفیق در رب سبحان شامل حاج اندور اڈیرہ دے دوستان امد عزتونو چیختنا بی بی اللہ مترکڑی سورہ شکر کام بہو بدی کام دے خدیث محبت زہرا دتا سر کشتا دے کلی کی لگ خالق خونو کم دوستان عزیز دا ستا مجلس تراغی یقین وسطا او سمتا نئی رغلے چار بللے ذکر رغلے خوش بختا خوش قسمت آئیے دا کاروان کو تیری دن کہتے دا تیر شی دتا نامہ واقع مجلس کے دا زہرا بی دتا نامہ واقع کرنا کہتے لبیک یا زہرا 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 جزاک اللہ بس کے دوستان عزیز اس دتا ذہن باندے پوچھے حاضرے کا ماتا مشکل ریزی رسات سے لگ ماتا مدکو لگا شارا ہوکو یا پوری یا اللہ قدر منو دو دور عزتونو چیختنا بی بی دنیا نا لارا سنگی براخیو ساتھ براخی لار نشی اس پر احمد زان سترگا نمنا کا کار بیا کالتا بیا خدای چوک کشم دی سنگی دنیا نا لارا دوستا کسانا نند زماتام کون تدی آورے کون تدی بی ماتام روز کی گی تدی واورے خباری مائی تو روایت کی دسی ولی تو یو کاسراب شکم پیشواتا تھا ورنہ تو سوال کئی مولا خلقو کی بی بی شہادت باندے مختلف خبری کی گی چوک دیا اتنا شہیدہ شوا چوک دیا اتنا شہیدہ شوا چوک دیا اتنا شہیدہ شوا مولا ترہ تاویا کام صدتا سو دیر دا عزت و چیختنا نیا مصیبات سو سارا شہیدہ شوا ایسا دا خبر ما وقت قرار گما دا تاری رو خبر کام بس بہدیا پیش کوا امام ورطا فرمائی تا چاوری دلی دی تو ما خبر وقت مولا چہرہ زیرہ شوا سترگی نمناکش ماتا دیئی چنو تا چاوری دلی مولا زنی خلق دیئی
څه د تاسو نیا ځکه دنیا نه ډېر مصیبتو سره لاړه څه پلار نه جدا شوي وه پلار جدایي د پاتې برداشت نشه کوی نو هغه فراق چې دوره درونو و جدایي دره سخته وه ورمنه دنیا نه ډېر په تکلیف لاړه مولا دنیا نه اندی وجه امام ورته فرمایي مؤمن د ما د نیا زهرا د شهادت ایوا دعوا جواب خو صرف اندی وجه نه دی شهیده شوی مولا خزنی دی ای ملامت نه کی ځنې ټکی درانه دی مولا ځنې خلق دی ای څه بیبي ځکه دنیا نه لاړه د بیبي یو زوی یا دنیا ته نه ورغلی محسن نومیدل مولا ما شهید شنو دغه مصیبت وجه زهرا بیبي دنیا نه لاړله امام ورته یې ایوا وجه د شهادت دعوا خو صرف اندا وجه نه وه دریام ټکی درون دې ما عقیده نه غواړم هیڅ ورپسې د هغه مؤمن ورته ښه مولا دریمه خبره د خلق دا کوي زه معافي درنه غواړم ټکی درون دې فریاد وکړه څه د تا فریاد جنت البقیع ران قبر ته ورسېږي نو مومن د ورته یې مولا ما اورېدلي دا دي د تاسو نیا زهرا شهیده ځکه شوه مدینې کې یوه نیمه سوې دروازه وه مولا آیا اندی وجه بس ما ټکې نشم کوی واضحوی نشم کوی مولا آیا اندی وجه نه وه امام اچھا حیران وجه هم روایت ټکې به واوري چې کله د مؤمن دا خبره وکړه مولا یوه نیمګړې دروازه وه هغې دروازې سره بیبي زخمي شوله ځکه دنیا نه لاړه یا دا ټکی و چې امام خپل مخ دیواله طرف ته تاو کړه دیواله باندې سار چیخ ته په کوکو کوکو وژړېد اوس آیا ارمان ټکی در واوړه دا فریاد بیا وکړه چې امام ورته مخ راتاو که مؤمن اوس ایمان واوره زه اشارې کې خبره کوم زړه به د زهیر شي اشارې کې خبره کوم که پوه شي فریاد وکړه امام به ورته یی تاسو صرف اندا اورېدلي کوم څه نیمګړې دروازه وه امام به ورته یی هغه نیمګړې دروازه چوکټ نه خلاصه شوله دروازه نیمه وه دا چوکټ نه خلاصه شوه زه نه پوهېږم دا دروازه چېرته په چا باندې پرېوتله خو څه دروازه پرېوته هندوستاني وزیر زه اشاره کوم شکه پوه شي فریاد ورسوه ورمنې ته چې بیا هغه د بعد کله ورمنې د پلار روضې ته مخ تاو کېږم بیا مې فریاد کولو بابا مسلمانانو د لاسه ماته داسې زخم میلاو شوی دی اوس که زه په ښي لاس باندې تزمې نه شم وړولی دا خوږه ما د حسین واخلئ دې سره د ورمنې زړه ته لږ د سکون میلاوېږي جانې سره ویه بسانې رنګ جهان ذکر دپاره یو ټکی کوم بس ته ماته هم وکړ ایوه دا ویوه مدینه کې پلار ته ګیله کوله بابا د ما د لاس رنګ بدل شوی دی بابا زه ډېره زخمي شوي یم بابا زه ډېره ازاره شوي یم یوه لور مدینې کې وه پلار ته یې ګیله کوله یوه لور کربلا کې وه پلار ته یې ګیله کوله مدینې کې لور وه د حسین مور وه کربلا کې لور وه نو دا د حسین بلبله وه رنگ جهان تورا شپانې یوه وړه بلبله خپیونه د پلار جنازې ته ولاړه د ما ګرانه بابکه زه ترور نه پټېدلی یم بابا زه ترور نه پټېدلی یم د ما شیرینه پلاره زه خو راغلی دي دپاره وم زه به خپل ګریوان درته کوم زه راغلی دي دپاره وم زه به نیمګړې لمنه درته کوم
کا بخار کا گلدستہ نشتا کیا سنگیت تاکم لارا بابو ریاضی رہتا کہ الفاظ نمانی جملہ والا وڑا بینی دو ضعیف لارا زبو اندس کے خیر دی گلوں کے خطور دستانہ شو زبو بیلے کے استانہ شو خدمان شیرین اب لارا یہ جل دوالا سنا دما وڑو